أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلهي لا تؤدبني بعقوبتك ولا تمكر بي في حيلتك. من أين لي الخير يا ربي ولا يوجد إلا من عندك. ومن أين لي النجاة ولا تستطاع إلا بك. للذي أحسن استغنى عن عونك ورحمتك، وللذي أساء واجترى عليك ولم يرزق خرج عن قدرتك يا ربي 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 يا رب. إلهي يرجزك كبرا في وخبيانتون يا الشكر بديان سين يخصن يرجزك حاضر بايت بتوفيق شزدبس. برنكني فرياد پلس نابس لأشي لنغي خشچن يزغو لنغي لنچكا لنغي خسكا yang margasna retson kunlar gakhan poya suyo ya Allah. yang margasna retson kunlar gakhan poya suyo yang mastasna ngai luklal takan poya suyo ya Allah ya Allah ya Allah. Şokpa jindon çaksın ayad fogsen yaspong iskari lehulastildan vamed yad fogsen yaspong iskari yang bakhshish bezngala bakhshish bekan poya suyad ilahi malli ghayruk qiyamat bangla ya suyad. عزیز کن دعای ابو حمزہ اسماعیلی امام سجاد فیض جملات کن طرف لیا مراجعہ بحسنی شخص خدا ارگز گئے کھنت سول چک چک لے اخلاص تم شک زر دعا بیوز خدا یا ریاکاری شدہ نگئی دی عمل کن سترو سے مخلصانہ ارگز گئے کھتن مہد پہ توفیق چک غدغ كنت زرني إلهي فأنت أهل أن تجود علينا وعلى المذنبين بفضل سعتك فامنن علينا بما أنت أهل وجد علينا فإنا محتاجون إلى نيلك. خدا غيلك بلا مرتوز يا
yang yari ahliyat polaltasın ayı ka fazl rahmat kun nazil bezleri Mumin kun lak pung tişik yang Khuda irgez göy ka dualar yaksıd Ya Ghaffar binurika ehtedeytena Ve bifazlika estagayna وبنعمتك أصبحنا وأمسينا خدایا لبخشیز بیشی yang is par finur pobikang ayala hidayat tobsed yari shazde kang aya dunya dikana beniyaz sozed yari nemadino aya gohbana gofin kunurgal chugan yod ذنوبنا بين يديك يسبو على تون يد نستغفرك اللهم منها يا سيدون شدان استغفار بد ونتوب إليك تتحبب إلينا بالنعم ونعارضك بالذنوب خدایا سے توبہ بید یری نعمت کنی وازری ایک غیا سیانا محبت بید خدایا سے گناہ کنی وجہ سے کیانا معارضہ بزید خیرک الینا نازلون وشرنا الیک سائدون شزد جنشی yang bisbini madkun game bara muqabilinu ngaya yasbagana ngayes boldan nasa khayruka ilayna nazilun yari taraf lana lekhmunga mangayi taraf lana zilgan yod wa sharruna ilayka sa'idun di fiulas taznare ngayi fiulana chaman gama yari taraf lakale tangan yod ولم يزل ولا يزال ملك كريم يأتيك عنا بعمل قبيح خدایا يفعلنا قبيح عمل كن يرفعلتنا يود فلا يمنعك ذلك من أن تحوتنا بنعمك ngayin yasbong yari taraf la tunjuk bi malakullah yang isi kabi yari shazdio ngayi kana ban biozares kalfamed yo yari shazdein wa tatafazzal alayna bi alaik yang yari shazdio ngizari eka ngayi ka fazlo ihsan ben yad fasubhanaka ma أحلمك خدا تسلك جنينيان سانتيان تيوبك انجيود وأعظمك وأكرمك مبدئا ومعيدا تقدست أسماؤك وجل ثناؤك وكرم صنائعك وفعالك أنت إلهي يا غيصكن أوسع فضلا تانتيري فضل بوسيط وأعظم حلما تانتيري تيغلق بوشغيط من أن تقايسني بفعلي يعمل بنا مقايستك بيزناري وخطيئتي غاسي بيازيت بخطاكم لتزناري خداي خطاكم نسبة لأني عملكم نسبة لأني شوزد yang yari wasi fazil kun ngai kanazil ben shawzad fal afwa
سيدي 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 لنگئی سردار لنگئی مالک لنگئی اشی اللهم اشغلنا بذكرك واعذنا من سخطك واجرنا من عذابك وارزقنا من مواهبك خدایا نیا یری ذکرین و مشغول خرج بتوفیق شزد بیز نیا یری خوابی شدا نسترون سیاق یری عذاب کنی شدا نیا لنجات شزد بیز وارزقنا من مواهبك یری شزدیون نیا لتوفیق بس نیا لرزق قرار تو وأنعم علينا من فضلك يري فضلك نعمتكن يا لشزدبوز وارزقنا حج بيتك وزيارة قبر نبيك صلواتك ورحمتك ومغفرتك ورضوانك عليه وعلى أهل بيته اغدبنا خدايا يا الحرم مكة زيارة نصیب گچوگ پیغمبر فیونا کو اہل بیت کو زیارت بغیر نصیب گچوگ انک قریب مجیب یا ستل بھی دعا کن قبول بکنن وارزقنا عملا بطاعتك يري طاعتين وعمل كن ملك يوم توفيق شزدبس وتوفنا على ملتك يا تحب لمبو بك يلا دبيت بتوفيق شزدبس وسنة نبيك صلى الله عليه وآله يري پیغمبر سنة بك يلا درل بيت بتوفيق اللهم اغفر لي ولوالدي خدا جلسن على نجم بخشي شزدبوز دبنني أتنا أمول بخشي شزدبوز وارحمهما كما ربياني صغيرا بل بسلكم إتسان سخشت ردك نخصص ناره يونا تصبيان زني أتنا أمويك رحم بيوز اجزهما بالإحسان إحسانا كوني بيس بالإخمون ازدين اليوم جزد بيوز وبالسيئات غفرانا أتنا أمويك ننيس بيردن زدنا دولا يا بخشي جزد بيوز اللهم اغفر للمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات تابع بيننا وبينهم بالخيرات خدايا مؤمن ككفوننا مؤمنا وستريمون قوم البشيش ازدبيوز چخصنا يدكن انشيك چد دنيا دك نرگل كن كن انشيك نيا چك چك درميان نو خيرات كن لخمل اسنو ني رابط وسيلة قرارتو اللهم اغفر لحينا وميتنا ني سنة يدكن كل سبشيش ازدبيوز غير كل سنگر كل سبشيش ازدبيوز غي عزيز كن دنيا دكن ارگل سيد خدايا دنگو ملا سبشيش ازدبيوز
وشاهدنا غيانا ينبيض كان كل سبب شيش الزباس وغائبنا غيانا تاريخ كان كل ذكرنا وانسانا بسوء النساء يا خواتين كن النساء صغيرنا وكبيرنا حرنا ومملوكنا سرمت سنتيونغا وملسا يا بخشيش كذب العادلون بالله وظلوا ضلالا بعيدا وخسروا خسرانا مبينا اللهم صل على محمد وآل محمد محمد وآل محمد كير درود كن نازل بياز واختم لي بخير واكفني ما أهمني من أمر دنياي وآخرتي خدایا غی خاتمو بخیر گچوک غی لسجوک پلیغمو گچوک خدایا دنیا نا آخرت نیس کو بینو غی لرگوز بیت بی امور کن گاما غی لشزد بیوز یعنی غی لکفایت گچوک ولا تسلط علی من لا يرحمني دنیا دینو سنگئی کرہم بیکن چنگئی کا مسلط کو مچوگا آخر اللہ سنگئی کرہم بیکن چنگئی کا مسلط کو مچوگا خدایا شیز جگتو سا قبرینو سا برزخینو سا قیامتینو سا یاری لیخمو فرشتون غیادون تو کچک زر درخواست بید خدایا خنر پوکیومید بی فرشتون ای کنا یا نتاری یغزه یاری رحمت نخش کرومی فرشتون غیادون تو کچک واجعل علی منك واقية باقية ولا تسلبني صالح ما أنعمت به علي وارزقني من فضلك رزقا حلالا واسعا طيبا خدايا يا غير التوفيق بسيد باليوم الأسنون شدانا يا تارين ومجوك دوانا يري فضلك يا الرزق واسع حلال سخمنا صندغي حلالي رزق بيان سفراوان شزدبوز اللهم احرزني بحراستك خدايا نرتندق يري پناهي نيوق واحفظني بحفظك يري حفاظ دينك يا محفوظ يوق وكلأني بكلاءتك ہمیشہ یری حمایت بچوز بلا کو نشدانا یسترون سیوق وارزقني حج بيتك الحرام في عامنا هذا وفي كل عام دبی سال پوی نساء او مثال کنی نساء غی دعا کن قبول بسے حج زیارت توفیق جزد بسے خدایا دی عالمین فیلائزوں زید بی وبا پوشدان انسانیت لنجات جزد بسے مشوق میں کا غی الحج و عمرنا زیارت پیغمبر و ائمہ توفیق گچوک خدا دی وبا پوی ذریعے کا مختلف قسمی کا انسان کن سترولک ونیاد خدا غی اسپونرت مبیا
di balapo mashome kadaringo chok tapazi yari taraf lanao pi balachi men insan kun kutilak naldan payat biafat jinnare insan kun la nuksan tau maladilas no bekan kun la hidayat shazdavyos di insan kun gama pareshan gochukan kun nabud gochuk khudaya asli irsalana doksen gayala bimayet bijumlain khudaya rirgez goyka gaydi faryad kun qabul bios ay mong yastanongi kaqdolan malaseren lo yisgayir leshi Karbala Najaf Samira Madina Baqina Makkah Sereniyad Khuda Zan Pos Zerish Dar Gunna Tukba Matan Mayad Khuda Zan Pola Mushkilat Osayod Nanka Moinu Lasko Matava Mazduri Matava Zatu Miluk Zinu Zindagi Suhulat Kuni Luk Zinu Di Bala Pavi Vajasika Di Vaba Pavi Vajasika Pareshan So Sayod Khudaya Sabak Zarkan Kuni Sabak Kun Mushkiliyat Zindagi Bekan Kuni Zindagi Mushkiliyat Imam Raza Izzat Naska Khuda Ngay dua kun Pazir Irgaz Gay Kal Tabul Gay Layak Mednare Nankamana barbase Yul seketna barbase Apache astanana barbase Düşman kunisi Gurbadik nukyose Tarih lamba yulmasey nukyose Zahar mine şehit besbi Khurasan irgel feyzat Padrasan nazgase Khula Di vaba pavishidana Di bala pavishidana Mashuk me kagaya Gamal najat shazdamyaz وارزقني حج بيتك الحرام في عامنا هذا وفي كل عام وزيارة قبر نبيك والأئمة عليهم السلام ولا تخلني يا رب من تلك المشاهد الشريفة والمواقف الكريمة خدايا Yadi astanona dil sahma malzona tharing khat bego machog aziz gundirin dua poyega ek defa bed waqt bosaon yad chushchigi jagi chani thasanangi mor lazar bi dua poyam bo kasal bion اللهم صل على محمد وآل محمد يا من يكفي كل مؤونة بلا مؤونة يا جواد يا ماجد يا أحد يا واحد يا صمد يا من لم يتخذ صاحبة ولا بلدا ولم يكن له كفوا أحد يا من لم يلد ولم يولد صل على محمد وآل محمد وتقبل صومي خدا غير رزق قبول بس وأعني عليه الرزق إنه غيلا تيالوك شزد بس يعني غيلا رزدك بيت بلوكسين الروح بس وعلى ما بقي من شهري دل زوبين اللوس بيت بنم زوبين غيلا ليخ عمل كنا رزق توفيق شزد بس اللهم إني أمسيت لا أملك ما أرجو ولا أستطيع دفع ما أحاذر إلا بك وأمسيت مرتهنا
بعملي وأمسى الأمر والقضاء بيدك خدا غياس دل سهمزو بيتاني مورغل جوغن يدناره فقط غتي تنغو سلوا فرمين فقط غتي حاجت كوني فرمين بلکہ دی امور کن گاما یری لغت یاد خدا غیا یارن چک پا لخمه کدی چنا ين كن رجال چگن يد بن يريتا أدينو يا ربي فلا فقير أفقر مني بس خدا نبشر بدي دنيا دي نسومت ليشي فصل على محمد وآل محمد يا حبيب محمد وآل محمد كيان درود كسلب واغفر لي يا رب ظلمي وجرمي وجهلي وجدي وهزلي وكل ذنب ارتكبته خدايا دنيم بويا غسي غلا بخشش ازدبيوز غازي غرير كويك ظلم بيسد غازي جرم بيسد غجهالت ملينو يوزد خدايا غازي مشز بيلزنو ملينو يوزد دبي علاوة يكنا تان سنيس بلدن سزنا يا بخشيس بيسلاشي وبلغني وارزقني خير الدنيا والآخرة في هذا الشهر العظيم دي سخمل زوبينو دي تزلق جن زوبينو دنيا آخرت يزكو بلخمو يانزين على شزد بيوز في غير مشقة مني على مشكل جتوں میں مگوا ولا تهلك روحي وجسدي في طلب ما لم تقدر لي خدایا yang singala muqaddar mabes bilasnungino ngala kokol sadam ben fikir ben duk bego majukba yang takdir bes payat bilasnunga mangala mushaqqat mastan mashazda gujug برحمتك يا أرحم الراحمين پروردگار بحق محمد وآل محمد غير يسبجن كوني بس بدي فرياد بيرين كيسكوي كقبول بيوز غير زنفيت بلقبو استخمل زغ سمتو غير دعا كن يري درگاهي نو قبول گچوك غير سنيتن گونگا ميان روا گچوك دنيا آخرت يسكوي سعادت كن غير لشزد بيوز غير قل سنكن كل بخشيش شزد بيوز غير سنيت كن كن قومنا من نرقم كيوك غير أتا أنهم ككفونو أو استريمون چيك تلال يخمو سعادت من زندگي شزد بيوز دنيا دي كنرقل فيبي أتا أنهم قبر كنيان سن نوراني گچوك خدايا كون لجنتين على الليين مقام ملسا شزد بيوز خدايا غيلغتي مرحومين كني ياد بندق بيت بدون حق ادا بيت بتوفيق شزد بيوز مؤمنين ومؤمنات شن بدعاء التماس بسياد خصوصا إذن غامدي پیش ببكدو سے التماس دعار بستن كن كن غاما دبنا غدانا يمبو دعاي شريكت كن كن غامي حغين دعا بيونغتي فريزين أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء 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 أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء
ويجعلكم خلفاء الأرض. परवरदिगार दी मोमिनीन व मोमिनात कुन खुसूसन दी इल्तिमास दुआ जर जगजर ngala mesej kun tangan yotkan kun di कमेंट बिखन कुन गाँव में दुनियावी उखरवी तन गौरवा गुचुक बीमारी यotkan कुनी खुदा दुआ बेजर बीमारी रफा सोशिक जर दुआ बेजर बिजतानियत खुदाया मरीजों चिकतुला शिफाया अजला कामिला शज़दब्योस खुदाया बेहक मोहम्मद व आलिहि तय्यबीन ताहिरीन परेशान हाल कुनी परेशानियों थारिंग गुचुक मुश्किलियत खान कुनी मुश्किल कुन आसान गुचुक बेहक मोहम्मद व आलिहि तय्यबीन ताहिरीन गई फरियाद कुनी अरियस गए का कबूल मंजूर ब्योस बेहक मोहम्मद व अली व फातिमा वल हसन वल हुसैन सय्यद शबाब अहलिल जन्नह। اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم